جنت بنتنا كلنا، وين العدل يا شعبنا؟ وابوها يقول الظلام، دمع السيل في الخد شام. يا حكام كلمه بحق، قال الشعب فيها نطق، راي الشعب قد اتفق، جنة بنت كل اليمن. هذا مغتصب يا رجال، لازم للجزاء أن ينال، وين العدل وين الرجال؟ ما نسكت على ذا الفتان. يا شعب الإبا والصمود، مجرم قد تعدى الحدود، جنة ما معاها ردود، ضده تقوم اليمن. بناشد لشيبه وشاب، من يسمع لهذا الخطاب، نوقف ضد ذا الاغتصاب، نعلن رفضنا للعلان. جنة من لها اغتصاب، وين العرف وين الأدب؟ يا حمى الدقون والشناب، يا شعبي كفاية حزان. الطفلة هي بسن الصغر، والمجرم بفعله كفر، الطفلة وضعها في خطر، قصتها تشل البدن.